تمالي حتى بحدا يمنيرا دلائلو تخوين ماتي اوكي تبا دلائلو تخوين ماتي مالت جن كافت حتى تنت بقى ونيتو مالتي خواني ومن دحرها مو خوين ما دبرت يلا فتلو ورق لنا غاكو حاتم صدليت لوطينا الى ماما بقى دحر ان حنا ينحطمي مالتي اين حطمي بقى مخنات دليت لو خوين ما اديس ابا مصيميو ان حنا ندل لنا اديس ابا مصيميو دا اسرك يا بريا حاجه زي اديس ابا مصيمين سي تايم بصرخه هو حتى قاويمم ديملو مصلو سجمر بعلم زمسبات زيم تايول نيرو ان حنا عينا تككلنيا حوحات كاملو ጌታቸው ይሆን ጻድቃን ان حنا عينا تككلنيا حوحات كاملو حوحات ባለ ሄድ እንደልይ ቆይ ወሊ تككلنيا حوحات سن حنا عينا يملو تافور جديا ان حنا عينا وقت تككلنيا حوحات زي 51 عمت سن حنا عينا حزنا يكملو ان حنا حوحات نورس يخونا ينقالس لنا حوحات لبا استراتيجيات تحساسبا تنقيلو هم بحدش منقستي حدش تحساسا حدش سرعه نتكلينا ان حنا نقالس لنا على ملزيا اتي فورجد حوحات تاتم اورجن دقبات تاتم دق حوحات توهيلو ان حنا عينا تككلنيا حوحات ليفل شفان لحظو ما قصلتنا حوحات بتግራይ ለለዎ ልኸዱ ወለው አካይዳ ውዱቅ ፖለቲካ እሱ ከቀጽሉ አን حنا الحزب ትግራይ ድሩዕ ተሒዝና ለአይን ኸዲ ያናይና ለልሕሲ ህዝብ ትግራይ ድሩዕ ተኾነ ይስኢንኒው ህዝብ ትግራይ ፍትሕ ይስኢንኒው ህዝብ ትግራይ መሰረታው ለውጥ ይልደልሎ ህዝብ ትግራይ አውጌርኻ ለጊብኻ ጻርቃን ደብረጽዮን ጸሊኻ ጻርቃን ምጽኻ ነወይ ታይፍልልኝ ነዎ አፍቱ ውድቀት በሓደ ነይሮም እዮም ተፈቲኖም እዮም ተርእዮም እዮም ትማሊ ጊዜያዊ ምምሕዳር ጌታቸው ረዳ ፕሬዝዳንት ምክትል ጻርቃን ኮይኖም እዮም ጻርቃን ሻዕብያ ከይቆትሉን ይፈርሕ ይብል ነይሩ ምንም አክሞተሉ ደልዩ ምንም አክሞተሉ ሻዕብያ ከይቆትሉን ይፈርሕ ይብል ነይሩ ምንም አክሞተሉ ይልጽበሎ ወይኔ ምስ ሻዕብያ እንድሕር ፊት ለፊት ኮይኑ ክገጥም ይኽኣለ ጻርቃን መን ክሞተሉ ይልጽበሎ ኦኬ ቴንክ ዩ በራያ ጽበሰ ከአስራ ያሰው ወዲያ هو زارب هو صب سسر دلو عطيا برا عند سناتنا كذا تقطع لي 2 دقيقه سو اذا خيد زي ابدليت لو طلل الشجر همزه عينت صدمات انيهنا تبلتلوسي تاي شكركم مناسات بفلاي مطمسي تاي الشجر تاي تفطيرو يولخاي تيفوزو صارقان ما كينغيو صارقان ما هيتنخو اكل هيتنخو لጌታቸው هيتنخو مدمن مانك منديم سلطان حزم للو منديم بعد خوينا وكلنا نينا انا دليت لو طللو ما انا سي سيمبالو وكلنا يم خاغ لملي الخاص سيمبالا الخكنا غرنيني نوي لتابع افتي سلطان للو لو انا يلم حضر له لو اكل لو يلطيق له انا لو خدو ولو منقد تككل يا خواني حيزله دغيمم كحاسو تخيلهم يحسو تالي خونا جن از خدو ولو منقد عزقت قلقلت تግራይ لابدل هامت لأتي كامنا حوحات تግራይ لولو لقدد الهامت كأتيوا لخدو لو إساتهم لدنا وعلم مريت كشطو كسرق يوم للشواشة ولو تግራይ كم محضرو لهزب تግራይ كنت أتهل لو تقمصو حانت معالتي مس فيدرال منقستي سلي هزب تግራይ كواسي أجندا غيرهم تناغيرهم أي فلطي سلي سلطانهم لا أي جيلهم يخدو لا تقوم بحي خدو سلي هزب تግራይ حانت معالتي أجندا غيرهم أي فلطي بتشراش زا مدرق فطيرهم زي الفيدرال منقص تاي دخلتو اعناكا تاي دنا تدرادرنا مسخا تاي تحسب لها الى ما يفلطي تمام بقى لا يغبرني ጌታቸው ረዳ ስልጣን ለሌላ መስላት ጎንብሑ ነይሮም ስም ዝርዝሮም ነና ላ يغبرني انا يلحشካ لا ተዋህዶ ነይሮም ሕዘ አዲስ አበባ ኮይኖም ለእሳየም ልገብር ነው ለህዝብ ትግራይ የሆነ የተፈናቀልት ክምልሱ የሆነ ህዝብ ትግራይ መሪሕነት ክቆይሩሉ ለውጥ ከምጽልስ لنا وعلم هامجيرنا نسرق هامجيرنا نوحل هامجيرنا ورق نفحرنا ورق مريت هامجيرنا نحس حازه تمداديوم سلطان حيزو بقى ودينا انا يلم يوم ودي ازي لا اخوانينا نحنا لا هذا شيء تراقتنا نكره خلينا انا ثانك يو فرت الناقر ثانك يو اوكي فرت تاوري ولا وان داي وان داي لاني اسالفي وان داي اوكي اوكي قلتي فري قلتي ثانك يو سولي تايم مسلك سلام بيالله ሁላችሁንም ታህትውን ለዓለም ማለት ዲስሪስፔክት የሆነ ሁሉ ሰብ ፖለቲከኛ ሆነ ይኸውልህ ሲማ all the time I used to say like ናይ ትግራይ ጻገም all ፖለቲሻን ሆነ ይኸውልህ ፖለቲሻን ስለዘወደቁ ዳዘሚን ሁላና ፖለቲሻን ሆይና ክንዛረብ ይኸውልህ ፎር ኤግዛምፕል ማለት ነው ጀነራል ጻርቃን ደብረጽዮን ሆነ ሜሪቶም ታዩ ይዝባል
ሜሪት ላይክ ፖቴንሻሉን ታዩ አይዶን ጊበዳም አባውት ደብረጽዮን ኦር አባውት ጀነራል ጻድቃን ታይ አቅመለውም እዩ ዝባል አ ፖለቲካ እድሜኦም ምናምን nothing to do with ፖለቲካ nothing to do with ዕድመ አቅም ታያለው ታይ ፖቴንሻል ሒዞምና ክወፁ ይኽእሉ እዮም ታይ ዓይነት ናይ ፖለቲካል ዓቅሚ ናብ ደገ ሒዞም ክመፁ ይኽእሉ እዮም ነምበር 1 ኣብ ትግራይ ፀገም ጀነራል ጻድቃን ዘምፅኦ ፀገም የለን ህወሓት እያ ፀገም ኣምፅያ ወራያ ናይ ትግራይ ፀገም 8 ዓመት ወይ 7 ዓመት የጀመረ ቀድሚ እዩ ቀደም ፀገም መፁ ከዚ ኦል ሜስ ማለት ለጀነራል ጻድቃን ክትህቡ ይትኽእሉ you cannot give to ጌታቸው ጀነራል ጻድቃን we was done ኣብ አዲስ አበባ ናሃለው ወዲና ኢና ጌም ኦቨር ኢሎምና ማለት እዩ ኣብ ፖለቲካ ሶ ኣብ ፖለቲካ ጌም ኦቨር ተባለ ሰብ ከመይ ጌርካ ተስተኻኸል ካልእ እዩ እምበር ጀነራል ጻድቃን ከምዚሉ ንሕናሲ ዓቕሚ የብልናይ ጀነራል ጻድቃን ይሄን አድርጉ የለንም አቅም ይሄን ያልገባሽ አንቺ we lose ከም ዝገበርና ትፈልጠለኪ ጀነራል ጻድቃን he's doing his best ጌታቸው ከም ክልቲኦም ህወሓት አቅም ነበረው የፖለቲካ አቅም ፓወር ነበረው አዲስ አበባ እያለ የትግራይን ፖለቲካ ፊውቸር ፖለቲካውን ማስተካከል ይችል ነበር ያስተካክል ነበር አሁን ማለት ነው ባንክና ታንክ ያላዘ ማህበረሰብ ጀነራል ጻድቃን እንዲያደርጉ እንትና እንዲያደርጉ ሃኒ it's not like that ፖለቲካ it's not like that እነመለስ አዲስ አበባ እያሉ የኢስት አፍሪካን ፖለቲካ ይሽከረክሩ ነበር ወራያ የኦሮሞን ፊውቸር ያስተካክሉ ነበር የአማራን የትግራይን ዘይድናዱ ያን አላደረጉልኛ አልፎ ተርፎ የሶማሌ የአልሸባብን ኮንትሮል ያደረጉ ነበር ወራያ ቢኮዝ ወታደር ስለያዙ የኢትዮጵያን ኮንትሮል ስላደረጉ ባንክና ታንክ ስለያዙ ዓለም ፖለቲካሊ የዓለም የኢስት አፍሪካን ፖለቲካ ስለያዙ ማለት ነው አሁን መታችሁ በአንድ ጊዜ ማለት ስለታገለ ዲስሪስፔክት ፎር ኤግዛምፕል ማለት ነው ነገሮች ላትስማሙ ፓወር ስትራግል ላይ ናቸው ያላችሁት ኦል ኦፍ ዩ ፓወር ስትራግል ላይ የገባችሁ ለትግራይ እንዳሰባችሁ አድርጋችሁ አትምጡ ፓወር ስትራግል ማለት እናንተም የራሳችሁ ቡድን አላችሁ እነዛም የራሳቸው ቡድን we don't care ስለማናችሁ ቡድን አቅም ግን ማን አለው ነው ሞንጆሪኖ አቅም ካላት ትቀጥል አቅም ከሌላት ግን ትቀየራለች ተቀይራ ህወሓትም ሊሆነ ሰው መጥቶ ያስተዳድራል አቅም ያላችሁ አሁን ውድድር ማለት ነው ውድድር ውስጥ ማለት ነው አቅም የሌለውን ሰውና ፖለቲካ ዓለም ላይ አቅም ያለውን ሰው አወዳድሮ እንትና ያስተዳድረናል አይባልም ቶታሊ አይባልም ራሱ እንደዚህ ኢቭን ለአርጊመንት ራሱ አይመጣም አርጊመንት ማለት ህወሓት ካበረከታቸው ሰዎች ጓራያ መለስ ጀነራል ጻድቃን በቁጥር 4 ናቸው ጀነራል ጻድቃን ማን ነው ዘይና እኔ እንግሊሽ በፖለቲካ ላስማማ ይችላል ጀነራል ጻድቃን ዲስሪስፔክት ግን ዲስ ማች በጣም የገረመኝ እኔ how dare you እኔ መለስ ነው ብዙ ቀወመዋለሁ never disrespect አለ ብዙ የትግራይ ፖለቲካ አበላሽቷል ብዬ አስባለሁ አቅሙን ግን I never deny ጀነራል ጻድቃን እንደዛው ዲናይ ቢደረግ ሰው ነገር are you serious በጣም even that audacity ምናምን ገርሞኛል ገርሞኛል ሰውልሽ ታገላለሁ ለትግራይ ታገይ በቃ አትፈልጊውም ጀነራል ጻድቃን ይሄ ሐሳብ ያመጣው ለትግራይ ይሄን ያስመጣል ይሄ ይሁንም ይባላል እንጂ ለምን ከእናንተና ማወዳደር ከእናንተና ለምን ትላንትና ሰፖርት ታረጉት ነበር ይሄንን ካወቃችሁ ሰፖርት ታረጉት ነበር እኮ ቢኮዝ ፓወር ስትራግል ላይ ስለገባችሁ እናንተ ማለት ነው ጀነራል ጻድቃን እንጥላን እናንተ የምትፈልጉትን ወጣቶች አንጥተን ምናምን ብሎ ነገር የለም ሁላችሁ ማለት ነው አንድ ፖለቲካ ይዛችሁ የትግራይን ፖለቲካ ወደ መሀል ወደፊት ታመጡታላችሁ አለበለዚያ ያንተና አካባቢ ያላችሁ እየተጓተታችሁ ማለት ነው የባሰ ትግራይን ሌላ ችግር ውስጥ ትከቷታላችሁ ማለት ነው አሁን ይልሽ ቢትዊን ህወሓትና እነ ጀነራል ጻድቃን ለምንድን ነው አቅም ስላለው መሰለኝ እኮ ጀነራል ጻድቃን ላይ ፎከስ የሚያደርጉት ህወሓቶች እኮ ሻዕቢያ ኢንክሉድ ሻዕቢያ ህወሓት ኦል ኦፍ ዩ ጀነራል ጻድቃን ላይ ጋንግ የምታረጉት ያላችሁት አቅም ያለው ሰው እሱ ስለሆነ ነው we all know ማለት ሌላ ነገር ምንም በትግራይ አይ ጀነራል ጻድቃን ይሄን ለትግራይ ምን አድርጓት ነው እንደዚህ የምትሰደብ ያለው ለምንድን ነው ማስተር ማይንድ ነው ሚሽ ወደ አዲስ አበባ ማለት የዛሬ 5 ዓመት ነው 4 ዓመት እኮ ሄዛ ቦስ ስትሉ ነበር ህወሓቶች
እና አንዳንድ ጊዜ የምንታገለው ነው ብናቅ ጥሩ ነው። ዝም ብለን ማለት ነው ስለ የሆነ ማለት በህወሓት ነው ወደፊት መጥተናል። ብዙዎቻችን የምንታወቀው በህወሓት ስለሆነ የሆነ ቦታውን ስላገኘ ነው ዛዳ ዝሚን ራይት ነን ማለት አይደለም። ሁላችሁም እየተነሳችሁ ጀነራል ጻድቃን ላይ የምትወርዱበት ያላችሁት ሌላ ምንም ነገር የለም። ፓወር ስትራግል እሱ ነው ማለት ኢንተርናሽናል ኮሚኒቲውንም ግንኙነት ያለው የኢትዮጵያ መንግስት ጋርም ጥሩ ግንኙነት አለው። ትግራይ ላይም ታማኝነት አለው። ለምን እንደዚህ አናዋርደውም ነው አሁን የትግራዩን ነገር ማለት ነው። ተጋሩ ራሳቸው ጀጅ ማድረግ ይችላሉ። ጀጅ አድርገው ማን ይጠቅማቸዋል ራሳቸው ይወሰዱ። የህወሓቶች ኖርማል ነው። የእናንተ ግን ይገርማል፣ በጣም ይገርማል። ህወሓቶች ፋይት እያደረጉ ነው ያሉት። ፋይት እያደረጉ ነው ያድርጉ። እናንተ ተደርባችሁ ግን መታችሁ የእነሱን እንትን ይዛችሁ መታችሁ። አንደኛ ማለት ጦርነት ላይ ሁሉም ተጠያቂ ናቸው። ግን አመራር የሚባል አለ። ኮማንድ ሆኖ ማለት ነው የህወሓት ፕሬዚዳንት ሆኖ ሳይን አድርጎ ወደ ጦርነት ያስገባን ከብልጽግና ጋር ሰጣ ገባ ሲል የነበረ ከኢንተርናሽናል ኮሚኒቲዎቹ ጋር መልእክት ሲለዋወጥ የነበረው ጀነራል ጻድቃን አይደለም። ከጦርነት በፊት እኮ ደብረጽዮን ፕሬዚዳንት እኮ ነበረ። ደብረጽዮን ነው የህወሓት አባል ያልነበረ ሰውዬ፣ ስራ አስፈጻሚ ያልነበረ ሰውዬ፣ ያልተመረጠ ሰውዬ፣ ምንም አይነት ወሶ ኤቨር የትግራይ ፖለቲካ ላይ ወሳኝ ያልሆነ ሰውዬ አንጥታችሁ ኦኖ እንደዚህ አይነት ሰምተንም አናውቅም። እኔ እና አንቺ ማለት ነው እዚህ ቤት ሲምፓ መከሰት ያለበትና እኔ መከሰት ያለብን እኮ አይደለም። ሲምፓ እኮ ነው ተከሳሽ የሚሆኑት። ኃላፊው እዚህ ቤት እሱ ነው። እኔም ልከሰስ እችላለሁ በደረጃ ግን አንዳንድ ጊዜ ምን ከሰውንም እንወቅ። የትግራይ ፖለቲካ ላይ ለምን ወደ አሜሪካ አልመጣም ብላችሁ ከሆነ ሌላ ጉዳይ ነው በማለት ሁላችንም የምትሄዱ አድርገን ከትግራይ ጋር ቆመናል። ኤቭሪ ትግራዋይ ቆሟል። ወንጀሉ እሱ ብቻ ነው። ከዛ በተረፈ ግን የወሰነው ነገር ጦርነት ለመግባት ሊያደራድራቸው ብልጽግና ምስክር እኮ አለ። ብልጽግና እኮ በህይወት አሉ። ሊያደራድራቸው ሞክሯል፣ አልሆነም ብለዋል። እስቲ መከተ አንቺ ትክክለኛ ማለት ነው የፖለቲካ እንትን ካላችሁ መከተ ይመርመር። ለምን አትሉ? መከተ ይመርመርና መከተ ተመርምሩ። ማን ነው የሚከሰሰው? ማን ነው የሚፈረድበት? ይታወቅ። ማን ነው በደረጃ ጀነራል ጻድቃን ምን ይደርሰዋል? ጌታቸው ምን ይደርሰዋል? ሚስ ሞንጆሪኖ ምን ይደርሳታል? ሁሉም ይታወቃል። እና አንዳንድ ጊዜ ባንፈልገውም እኔ ለምሳሌ ጌታቸውን ልነቅፍ እችላለሁ፣ ጀነራል ጻድቃንም ልነቅፍ እችላለሁ። እንደዚህ አንደርስትሜት ግን ኦል ኦፍ ሰደን ኢናሚ መጫወት ግን ይሄ ፖለቲካም ማለት ነው። ይሄ የትግል መበተን ሆን ተብሎ ፓወር እኛ ልክ እንደ ህወሓት ማለት ነው። እኔ ፓወር ከማጣ ትግራይ ትበታን ነው። ትግራይ እንደፈለገች ትሁን ነው ያላችሁት እንጂ እንዴ አንዳንዴ እኮ ልብ እኮ ማስተለቅ አለባችሁ። ለትግል ልባችሁን አስተልቃችሁ አይ እስቲ ይለፍ ይባላል እኮ። እስቲ ይለፍ፣ የትግራይ ህዝብ ችግር ላይ ነው ያለው፣ እንደዚህ ብናረግስ ተብሎ ይመካከራል እንጂ ግዴታ በቃ እኛ ፖለቲካው ላይ እኛ ካልፈተፈትን የሰው ስም እንደዚህ እንሰድባለን አይባልም። እና አመሰግናለሁ ሲምባ። ኦኬ ቴንክ ዩ ሲምባ ቁሩዶ ሓደ ቁሩዶ ቅድሚ ተስፋይ መኻዱ ክብላ ዝኽእላ ነገር ኣላስኒ ሶሪ ይኩኖ ትግዜ ሓፃር እየ ግን ትዛረብ ነረ ላላ ንሃለ ተቆልዓ ሓንቲ ሕቶ ክሓታ ስለ ሓደ ሰብ ድያ ተዛረባ ወፅያ ኢዘ ፐርሰን ንዓይ ካብ ህዋ ይኮነ ይመፅኡ ካብ ትግራይ መፅኡ ብዙሓት ተጋርለው ኢለ ደኣምን ኣነ ምስ መን ኢና ንደራደር ዝወዳእናዮ ዝብል ነበረ ወዲ ራያ ይኮነ ጀነራል ጻድቃን እዩ ንዒ ናበይ ትኸድላ ምልሳ ኣላ ያድሓን ሓፍትና ዓልካ ማሓዛና ያድሓን እዋ ምስ መን ንደራደር ዝወዳእናዮ ዝብል ዝነበረ ኣነ ይኮንኩን ስልጣን ኣይነበረ ይትብለኺ ሴንትራል ኮማንድ እዩ ነይሩ he is a senior commander, he is a senior general boss. ስለዚህ ኢንተርናሽናል ኮሚኒቲ ምናምን ዝኩሉ ትግራዋይ ናተራኸበ ዝውዕለሉ ብዛዕባ ትግራይ ኢንተርናሽናል ተኸይኑ እዩ ዋ ስለዚ
أو حدث استمر كسنجر أي أمني ني كنو وين قلة وين أفضل الأكل تقرأي حيزو خيدون دحي نقرأكم كعنده زخون من أسي نايزي ولدو من أسي عم باسيخون نايب النجويخون نايب فدرال منقستيخون نايب كل المنقستيخون انت زي الرخبة انت زي مهرة انت زي نعي من انجلسي سلازي اي سرحي من يولي اي بلناك مثل خابزي شبت خاقت تركا يس نو أركان يخون نايس أركان كويا زينا ورولوس من ينقرني عبزنا تاريخ تقرايسي زينا ورولوس من يو أبي يمتفيو كاوي يمنيرو أركان كو عركي داود كو إنيرو سكاوت مالي سكاو خنات جمركو عركي داودي وا سو شودنا يتهاليو نقحنا لنا زين قحنا لتهالي نقح الصرحة تهاليو خبرن هو زدفو تهاليو كنحطو إنا دخونا يكون سب not only him وا سلازي ناتحاتتو تحادة أدسابات مرحواتكم آتيكم أين مرحي هذا أكبر خلو كزرفو إزي بوليتيكالي ليك أن بوليتيكاتو اليوم ونمرحا نيرنا لنا نديام كأوزم حايشنا وعد ما نفرس خوينا يزبها المبر أين مرحي يولك قتا جبتي جرازال كان وامس من الدرادر دودانا يطرن أبي خلو داخي توديهم برد بدحرو قولو سلازي تمالي نصبحنا لنا الناس حزل لنا نصبح ولتو لنا لا نصبح زبها ينصح مبر نصبح بحال نقرلي نصبح نبالي نخلا حزنا يا عيناك نخيد بقى وشتي هالي دقة بيتي دحتو تولو درجاس كهتت من دا خهتت لكم ها راح سرح لو ديكم تفلتو زيت فوق من كهتت تولم صباحا احنا تطفي ناسي كل حتت لنا ازي ناي حوحات صبايلو اطفينا خلنا همز غيرنا كخلنا المعنا همزي من يدلمعو من يتي ناي لمعات هاليا ناي لمعات زغبرا زل مهندس من يو كريدت كو هاولو زطفو لو مني يوم يتحازلنا حتى تدي ولا عدي ريسبونسبيليتي تبال نجر زي ولا عدي خبا غير خاي كوصا كاوت جاميلها دون قروله طعيله تجاميلس أبي كمهار بوليتيكا أبي زي تقرأ كمهار بوليتيكا أبي زي تقرأ كمهار زي تعخاتولو قمار نو تمهيرهم استمهارو زبقعو مهوران تقارو اللو كاو كل 4 معازن إزي تاخوينم زي مرحو معازي خك مرحو السم يوم ترتاكو صوت يوم بدك خوين خامم مخاروين صبغ يقردنا يوعن خايب لك الله سمعني زحفتنا ها جزي خاون امسي خا اكسبرتات امسي خا جزي خاون تتقمي خا وسنت ግን ኮኑ ይخولو ላወሰኑ አብዘጽሕና ለና ስለዚህ ዕድመ ተፈላለይ ፈለይ ዕድመ ምንም ይውልድ እኺ ኦኬ ጽቡቕ ግን ትካልለክ ድንዞም ዕድመ እዚኦም ቅምለዎም ተረስትለዎም ገለለዎም ንዚኦም ዝቆጻጸር ኖት ኦንሊ ጀነራል ጻልቃን ኩሎም ዝቆጻጸር ትካልለክ ዶ ከምቲ ንባይደን ይኹን ንገለ ዝሕዝዎ ዝቁንጥጥዎ ገለ ንትራምፕ ኣለክ ዶ የብልኺ ኣነ ክሰግድ እሱድ ፈቀድ ለይኮን ስኸውት ሰግዲ فقد الخطوني نو أنا بسرعات يرسجد نتحقي يسجد زره عدو الخمويو حق تخبر حق يدحنا كان حق حتى كان مبر اتخاذ كله برررررررررر ايزي نتت
تقالا ساي ديمو مقباري بك بوركو مقباري تا خمس تقول لهم همزوا لهم اسخخ بقى يخلي لهم وندهد عوض أبي سلفتي أكيد سجلنا كلنا نواكبتي إيش زحوا اسخخ أبي خوي نخي خد على سلخي نوع الخي حدا كذا ميتين موي تكبر حدا كذا طلع ما ود أمه سميته تكبر قاعد تبذل لهم كلهم حدا لهم حتى مدتها السخي أبي يخلي اللخي أبي زي ما تخص خمس تقول لهم تلخون كلهم السخي أبي ينبوت يخلي اللخي مسعوش تلا اللود يخلي اللخي مستوى مبذل اللود يختل اللخي مسمان خوين خيجو سلازي أنا هنا لعلاخي إننا نفوتو ساينساوي جنرال لولا ما ودر أيايو بهلاوي أخوي هذي أبز مسيخة أزي خوني سلازي تفعت اللي تلق عن نبر تقول لك كابتن بيف من يوم تمارس أو نذكره تفضل تخي حمش تسوينا تمارسنا تمالك هم قلز مسيوم قنا أو ترخيوه فروات أينا من سيريخ كابتن بيف سكن قرن أينا من سي كابتن بيف توكلوا كفل الرخي يلا أنا سبعي يبلك اللقوة سبعي فرقاي سبعي عدمي أخيلو سبعي وين إيه هاي مالتيز سلازي 5 عينة ناي أمحرو دخونا نققر أنا فطور أفكات عمسا مالتي تسي تصفش كتر اللقوة أبزل لنا حجي خلاتنا دك عبيتي تنكيو تصفي أبزل لنا خلنا حجي قوانا يبلنا كلنا دليت لوطي ندلي بحالنا تقالسنا تمصانا سلوخمو بأخبار الزرو خلنا نزرارب صبغ يبل وان دي يسكقصلو مو خاو يكون خبك انا عخ واي اوكي برادر إذا خاشي قولوا تطبقوا ديزرنا حميد حسدنا قلي أركان كنزيلو تسمع رأيي أركان كومنا لقول يا هاتوا الكوفونيا أركانس بموسو هيك رفعي أنا همزلو زي كأقدر نوركاسة ما صار كونه ما عندي خاطر إذا أركب على داويت من أمم مخانو مالتي زي هاي العقار تعرف فسيل 5 قدمة حسب مخياس للغنق حلفوية قرر يا نوالو اسمع بريسبكت على وان داي لا بريسبكت لا تاشمو نكبر حجزي لا وان داي تاشمو نكبر احنا تزاربنا عندنا كلنا بزلنا احواتنا قوانا يبلنا كلنا تقاليسنا بحدد مصانا صفاتنا كنزرارب كلنا نتسب دايركت نعقو تاشمو زي كونس بقى تحاسب زي بالكايزي جاي زي بالكايزي جاي حسوتونا ينبل بقى زين جاي مو إذا كم زي يو إلك ساعة تقاطع تغيرها لأن أتي بيرسونال أتي خمسة مقبارقن تخكل يكون أنا مو وأنا عارف قصر كلهم حاديكم بايزوي أنا خجورة زلني بيرسونال أنا أفتياز ناقرولي لناقر له قرية بتليفون قليتي بتليفون الصغير تفدي تكون طلعت قرية كلنا أودقس لنا خمسنا يبعد تسفيرة يا هوتيل كوفي ده أتينا نحن كنا جرم كلها كان سيغني عم بيشام شيء تغفيله ما تيجي كم عندي تاشي مقول نزارب تدريتم تزاريو هذا زي حدا جزي كلهم أتا منيخا كلهم كوردكم ده قد حدا نعيتها شو يزيدوني بجاهم بليس وان داي كبرتك كيزي نقرأ هذا اسمعني لا ما يكون نزي هذا اسمعني جات قصدي خلينه وديري خاز قصدي كفوش هاد قصو ما هوتيل زنورو الخب بمخنيات سلازم بزعوا حرام ريتات زارو لا هوتيل كوفي سمعني سلازم اللي هي او هوتيل زنبر سمعني بقى ما انا هوتيل كلاسيكو اوكي ثانك يو لك عبيتي وان داي تا نقرناكم لنا بخبرة نزرارب كلناكم
خمسة زمت أنت خاينو برسنال تخاينو بعيكم بقى على كمس جزاء خفتو تزاربوا نسخهم أنا كميزات كأتويد الليني ايوه برسنال مقبارس انتهى اللي هو الله يكون برسنال مزراب تصفي برسنال يتزاربن برسنال يتزاربن تصفي بزعوات يوم زمر حزن لو أمر حزن لو بزعوات أتكان قل I don't know زي تخكل يكون أم بايدوي زي حدث قبلنا ونا يخلني بس حقي شرفاتنا أنكون أبزي مالتي زرقمو تقال سبع لكم تبلا شو والله سلام ديو طيب بحال بكا مع صاوزة زي حاش تعوز أيوات أي تغني تأشمو نورمال كل خمسة سي حدا سوكو تايني مسك سبا كل حدا عينة تتحساس واكل يولي كل حدا عينة تتحساس واكل يولي هو ما تزوت دبل صنع مو information لو نيادي برسنال لكن فغير كام دعوات تسفاي تغد كلها أورا دعوات محبيت سوات سنة فغير كاسي دعوات تسفاي توني وكان أولا دعوات برسنال كلها بورنورين ما راح أقول نسلو منا دعوات أفضل أمريكا أو كويس ولا سراوي تيجي لك لا شو من نقول حنت جزء تسفيش هذا جزء حجيب زعوات صاد كان يتزاري ونعاخا يكون بيرسونال تكيفك صاد كان داز خذ دلي يبلو وسم ده فالت وسم ده لو بحدا سخاقن عوق تزاري بخلقات انتنا سيمبا بمتاي تستحق لا موسيقى يناقروا ችግር يولي ዞ ጫት ገለመለ ዋንዴ ሄደቆ ግን ዛዕባ ጻድቃን እንኳን ተናገረ ጻድቃን ጀነራል ጻድቃን እንዲወር ተስፋይ ኖርማሊ እንደውም ብድህሪ የሆነ ይናገርላ አውቀድም ይናገራሉ ስለዚህ it doesn't mean nothing ግን ምርዳ የለ ችግር ይውል ሱፐር ሰራ ነገር ሄደቆ አንተ ችግር ይውል ያ ታይኒ መስልካ ሁሉ ሰው እዚ እንትን ኢንፎርሜሽን ነው ሁሉ ኢንፎ ታይ ግበርሎ ታይ እንቅስቃሴው ታይ ድሌቱ ግዛምዛ ኢንፎርሜሽን ላይ ሁሉ ሰው የለው ሰዓት እዚ ወጪው እዚ ምዕፋን ግዛምዛ ዙ አና የጥራይ ሰማዕ ገለመለ ቀደም ቀሬ قومل بالنجاري هاي خات قبر لها يندن خاسي تفلت خات هاي دليل خات تفلت خات مسمني خجانجا تقبر لها جروب خات هاي خات سرح لها كابي خاتهم صوت لها كل نجار هاي شورس خات مسمني خجانجا it's okay يناقروا وان دي أبو معتن حدا وان دي عكزونا برسنا جنهم بلا خات ناقر نورمالي يا أفتح حساب ده خم دليل كويس أنت ذيك هبني اوكي نو حزم ما وان دي يناقر زي فري خوني هذا وان دي يناقر زي تخكل يا فني هذه وان دي يناقر أتجلس عشان اللي خايف نو سحدكو تاع حرات اسمه سحدكو حدكو ده عند حديقو كويت هاي ما ودي خدته كل اللي خازي أرونا كروكا أنت لك أب حسب جبر أب حسب هالك حسب جبر أنا بقول لك صنع دولفين صنع نعننا أفتي حتى خلنا الزار تجيجا نانا حنسب متصفي تجيجا وانده خاتجاجي خا كم مكتوب لينا بركان زي برسان اللي خاتم كفضل خنعو أفتي أمر احتيف تمر حزر له وين سو جيجا أنت هاللي هو زي جيجا يبلو تجمع يبلون بحسب كنا رأينا أين خد أنا سي أودي يكون كأرسلني لسؤال جيجا اسم بتاعي لا أنا جيجا خبر تزارب كا سوم دليتو مو يزارو لو دليتو ميزارو دليتك زارب لا كم مو يلن كم زبال مو يلن كم دليت كتزارب كم أنا فكرت أنا فكرت حسب دولفين أنا برسنال زدنا حدي كويس بعد كي تكفى يسخن يتكفى تيمبا تزكو برسنال حليفوس نعرف بوليتكس مثل هذا وزجزا نمتى مسيرك جنرال تاريخ كان أفسرويت له تفيف زي دقفو تقوينه ودرايا هم ورايا دبملو ميكا موزلو بعد برا له ترديكا بعلو دنتور له بعد قعش جورا له قال له هذا ما زلنا دقفو نيرو صدقان يلو بيملقو نيرو خزي تسلطان كتحازيا بزول جمد سلطان لها موقع يكون بيرنا لو بعد برهاني جلال نقدر جنرال صدقان زنتال جنرال صدقان أو زي جورا نقدر بتسلم قال أي دبر تسوي المرسل لنا كون أقول يا خير قول يا سي أنا إلى قالوا الناس صدقان ودرا يا هي who cares أنا ودعك بس بزغنو كيونا يدقفو ودعك ما يصدقان كنو سدير لا يسال شجر ثالث وين جينا شجر ثالث كوسدير سجمينا أنا جيتا شوردا ودرا يا مهنا فلتنا يا دكتور
ብሰንኪ ጌታቸው ረዳ ህዝቢ ዓጋመ ዋጋ ከፊሉ እምበር ብሰንኪ ጀነራል ጻድቃን ይኹን ኦኬ ጌታቸው ረዳ እዩ ፕሬዚደንት ትግራይ ጌታቸው ረዳ ድጊትና ግን ኮይና ወፂና እስቲልናው ቃል ድግፎ ኣለና በረበራ እስቲልናው ንድግፎ ኣለና ጻድቃን እምበር ፈለይዶ እዮም ንኸዛ ክልቲኦም ኣብቲ ፔፍ ስለለዎ ክልቲኦም ናይ ለውጢ መራሕቲ ስለዝኾኑ ማለት እዩ እሶም ኢኹም ዓሌትነት ተራምድ ኣለኹ ጎራያ እምበር ኣነ ይኸውን ብዓዲ ይኹም ክድግፎ ኣለኹም ጻድቃን ትማል ድግፎ ነይረ ጌታቸው ትማል ድግፎ ነይረ ንክልቲኦም ከዚ ድግፎም ኣለኹ ማለት እዩ ስም ንክልቲኦም ስለዝተቃወምኩም ከዓ ምንም ሪዝን ኣይኮነ ማለት ኣብ ዓራ መሬት ዘሎ ሰራዊት ዘይክድግፎ ወይ ኣብ ችግር ተሃልዩ ተመራርሓት ጥርናፈት ተቋም እዮም ትቃወሙ ካብኡ ታይ ትብል ነይሩ እዩ ወዲ ራያ ስለዝኾነስ መሬት ኢና እዩ ራያ ሓይ ንባዕልኻ መሬት ለክደ ጎራያ ንባዕልኻ ዘይትወስድ እንዳርኪ ወይ ንዘይም ካልኦት ደቂ ዓዲ ዝሃብዮም ንዘይም ቅርሺ ዘይብሎም እምበር ጀነራል ጻድቃን ትጃር ብቁርሺ እቲ መሬት እንተስ ብኢንቨስትመንት ድዩ ገለ ይወሲድዎ ኣብየትን ቦታ ከዓ ኣሜሪካ መፂኻ መሬት ክትሕዝ ትኽእል ኢኻ ክትገዝእ ትኽእል ኢኻ ተረዲክ ጎል ዓበይቲ ሰብ መሬት ስለለዎ ኣብ ራያ ከምቲ ዝሓሰብክ እያ ኮነ ማለት እዩ ካብኡ ናብዚ ናይ ጉባኤ ኣብዚ ተወኪለኹምስ ኣይ ቲንክ እዛ ጉባኤስ ንምንታይ በዓል ተስፋይ ራያ ዘይተዓደሙ እዩ መሲሉ ዝቕድሚ ዝነበረ ዝከውሉ ነበረ እንተስ ጉባኤ ድዩ ስብሰባ ድዩ ገለስ ሓላል እዩ ነይሩ ሽዑ ኣይተቃወምኩምን ንምንታይ ንስኹም ስለዝነበርኩም ማለት ስለዝተዓደሙ ኣብዛ ናይ ከዚ ጉባኤ ግን ስለዝተገለለ ዲ ካብቲ ሰራዊት ናብቲ ጉባኤ ዘይኣትየ ተስፋይ ራያ ጥርናፍ ስለለየለ ድዩ ወይ ስለለይምጥኖ ድዩ ኣይፈልጥን ኣነ ኣብቲ ጉባኤ ስለለያተኹም ንስኹምስ ትክክል ኣይኮነን ኢልኩም ምቃወምና ኣሉ ትክክል ኣይመስለኒ ካብ ብዛዕባ ሃፍቶም ብዙሕ ተዛሪቡ ጎራ እያ ኣነ ምንም ክዛረብ ኣይደለን ሃፍቶም ከምዚ ንስኹም ኣብ ዝትናገርዎ ጀመርቲ ቃልሲና ሓና መሬት ንሕና መስሊትናዮ ኬኛ ከምዚ ናይ መሓር ዝብሎ ኖሩ ይሄ ኬኛ ይሄ የኛ ዝብሎ ኖሩ كم عاد مدير ولا من زملات نكلاي that's why أنا respect الجورة كلهم ما يدلهم من جميرو بزي قد أرسلين إسبوع أرسيو أو كل عادي بكل تقاطير تجميع لازم نسعدنا هم دكرايس متشرش عم نتقاسم تنديرهم بتعمل الدنيا سلوهم مالك لما هفتك يروس متشرش أي معتهم تمنتي إذا متشرش رايا أو رايا غوي واقعني روماتي أو رايا غوي وين في كالس نير أنا ما حتى أجندة سلنجورنا نورنا ماتي يوم عبيت الكرايا لو جورتن حدا يسودنا ناتهم انفورميشن نتقبلنا هنا عاوزين نقال استيرنا مالتي كان مجارشا ما هذا مستمتع عرفت كيروس بحدا جديد بمولو وقت زوزة سوزة قبل كذا وقت كلمة أي نور قلة أو خلينا نقول سبرايا نورا دكرايا جميرو متناسي أو عجمز نورا دك عجمة كتاتيلهم جميرو مو أو تنبيز نورا دك تنبينا كتاتيلهم جميرو مو أو عدوى دك عدوى أو كل بوتاسي جمال تقاسي كل باب عدوى مالتي بخمسين أنا نريو ذكرتي منامن أنا تزي مري حياس بقى تذكر يا غلامكم قد كان سوينا ستة تدلي تأشير بايدو تسفر يا قص ستة تدلي هؤلاء تمالي ما تيهم تسجل عن بعض الورياسي ستة تدلي لهم سو هذا كان على عليكم وقال خسر العلم ما نمال أنت تقرأ بعد أعلم له مر عليه قلبي بتمرت دي بس ميليتاري ساينس دي بمنامن سي ما زيت ولا الوصوات كيرو سو هذا كان ستة تدلي لس دقر النجار هنا أي مالتي تقرأ عدو يا بكاس خندن نحن هنا بقى دكرايا ودرايا دكرايا تبتعمل السلام كن دكرايا هاي دقفون زي ما أفتخر سيدنا دكرايا على مريت يقول أفتي ما حبيت أمرار حزلوا دكرايا زوج نقولوا لهم تسفيرايا أنا أصله هاي دقفون هاي قبلون لا يفلس يغنورهم زوج أسوات مساو أفتخر سيدنا ما بتجوار دكان أسوات أفتي مريت واجا لهم بقرشهم بمسوات كل سوا هنا يمزون سمعت هنا أبز مسيس فكر مني بقى أبدي سوا كوفي زنارة وي أبدي سوا زلوا أو هتي كوفي لهم دليتهم بشكل نترامس ونشرب ونخحمو أبز مسيم بقى نيتشوف سنسان ولا نيتشنا نقول أنا هم يكوني زي ما مريض زلوا سين بارك أبز أي موتي أي فكوري زي ما كانوا حرام مريض يستقلوا لقين نموت ونتقاسم من كل شيء تحقق أم خمي قلنا خفت أنت زي ما تخينهم دامه مسيم أبز ما براه لا حجي واندي حجي زين تاي قونا له مسلك هم متسفى عند أتي ومصعبون هاي من تاي سراوي قاعد في أنا تسفى أنا حرام مريض زمر إحنا حد صعب نعم تاش من دم قبر تاش من قبر واندي حجي تاي له مسلك إحنا أبز حجي إن حدنا ذي كنا دحين السقط أمن له خير حتى بالي له مجمرة تطلب لهم يرك أسامي نمن تسفى أنا كوي عدني أنا كوي مسيء دارس لزين وأنا كوي مسيء بس أنا أجي تكفكنا عنا زول كمان نمفرر راح دوكيمنت عندنا نه بعد ساعات كان قريب ونيرو منا بقى أزم سكورة تخيلي واندي سمعنا نعي أزم سكورة حنسب كذي واندي
مسقرايا زبلتهم مسقرايا تودو تسفاي كن أنا أنتيو نعيليو أنت ويا بزوي يدورلو ناي أسفو زنبرة نجارات كرمال بزعوا أخن الزاربين جميعنا يوم أوكي سلخمو نبكالي عين خيط بليز دحر مسقرايا تزاروا تتقينوا مسقرايا لا تكخم زنيتك تجمع بالليل أنا الله تكان سامن لسه بس هذا السالفة لا تسفاي قدي في إيش يا بسنا موقع يا كوانا ولا تسفاي كو تزارب كو أنا سي نقدرك تمري سلو خالص للفوتو عاوز متينا هم بفلتنا يفلت يعني يسفلت كله لا يندل خالص للفوتو أمري سلو ده nothing عاوز مت زي مستنصرفوا في السواتي يلون أفتحت لي يلون تردي كاري سو أي ملكة المات ورايا خمسة زاربت جن ورايا زمسة خزنو دوكيمنت سي زي توم في من داي وين هزمت أنا سي توم شكر على توين أبعد جنرال صار كان زي خمس دول كان أول تيك توك زعت بالدنيا زي توم شو أو شو دوكيمنتات مو لازم أنا لازم شيء مخزن زغنا دوكيمنت خون زي لكاني رسيمة استخدمت توتي ولا لا أكسد الغيسان تدلي كاتو صديقة تدلي عن بعض ورايا نوع نود رايا بتصدق له ما تسمع زي دوكيمنتات منيو نبت تقرأ كدراديو ومتسرايت شوطة زعسل نورا بمنتهى قيم زكاة شيء له كل خشية وريد له زخوني يقول سلام عليك أمس عاوز خذ لك في الغاية دوكيمنتات سامع عليك أبينا اللي أنا لقيت الناس لهم طيب بايز كلام لهم ده بس تسفير رايا يكون ولا مسبور رايا أنا زباس بيولي سأتكون مولا خالص سقينا أو شيء يعني حكي فوتة أي قد شيء نبحث مزيم تعيش ولا بقول إذا تقرأ بس ليه يعني أنا بقوم عن سارينا النجارنا سامع عليك زهاد دوكيمنت باي ذا واي أنا حجي نو يمل كان يخا لك أنا خمس منقول يجر خمس فط أنا قريب الليل أنا حجي خمس حجي تبرز لخا كم زلني أخذ لك يخلني أنا قل أنت تبرز لخو تزارب وخلكم تبرز لكم كلكم ريسبكت قرنا نزارة بقى تخوابيرنا كمتي قانا زجوروس عينك بريء تبرز لخا أنا سلكم أفتح حساب تزاربوا تسجن دلوا يكونن نمر حتى خم دليتكم لأن حجاكم مبدأ أجن تواقع الكلام أنا حجي دول فينكم قاعدة لنا ورايا قاعدة لنا بقى تردي كلا بحسب تقولين سأجاب يقولون اسكاني كيف مخبو كأو برايا نعخبكي كيف هو أبي عدي يلا غادو يلا غاد أنا ميت مقبرة بينكو أرجع الكبار يا لنا لا أتسلمش هو أنت أنا أخذ نبيل تمسوات كم منتاي كم ودا يفلتن قال كوياتينا قال أتينا زي قوون ده اسمه لني جن هو يسمعني رخاو عنتو جميلة بكاتي خونة تحت أيروس ناب كم زي كم نبت حس يفلت نيري من تاي بكا دارجا مزحت يوسف سمعتي آتينا تعلى ما عايزين قعله بتقرأ يزول لما ريحنت بشدشته وشوعات تتخفافيله عدينا وصارله نحنا خباتهم زحشناينا نبل دليتي لو تتقال استدما أو كندي حدا نخون لأنه على خاب كم زي متلافنا متاونا بتعمي حزن كم حدا مخنياتو أنا ون بتاع ما يدخي ما إيدس لازم حسب تقالي سيدس لازم حسب بميديا قال سناسو يلو بزيرو الرابع كله أنت حساسبك كم والكسر نحنا منهم زي كنكون نخدينا جن ناي حزب تقرأ مكرا شجر بسنكناتنا سنفت بسنكناتنا دركنا خلنا وحقله يحزنك مالت نحنا بدقس لزلنا خنكون خل توم بتقرأ يخون أب حرام ريت يخون بدي سبعة يخون زلوا ببعودهم نلوتي نفتح زكالة زلوا أكلات استفتر يفتر أفلا لايك اللي قدني نوريو زخونه زي متعام كله نوريو كم أبا أنا بأخوين كساب كندزي جاب كفتر أين وروني اللي إذا حسبانه صار كان كيجيني أنت خوينو أبا بأكل ترقيبك بكا بختفات وتتغير خاصة جم يقولون تصفيونكم وخالوتونكم مالتي جيتها شورد داونكم أنا زي خوني بك مرجعين عايزي بر أفلا لا يكويلن كوي بهلن أبز خوني يكون بايتا زخونة زي متعام نجاري أرلو بك أرلوي جن
ንዕኡን መፍታሕ ዝኸናሉ ርሕቀት ክትግምግሞ ከለካ ግን በቃ ስዊልካ በቃ ናይ ሰነፋት ናይ ድኹማት ናይ ዘይተማሃሩ እውን ክትብሎ ትኽእል ኢኻ ምክንያቱ ቀሊል እዩ እቲ መንገድስ ቀሊል እዩ እዚ ክንገብር ዘይንደፍር እንድሕር ኮይና እንታይ ደኣ እሞ ንምንታይ ደኣ ንቃወሞም ኣለና እቶም ትግራይ ዘለዉ እንታይ ለና ምስኦም እንታይ ደኣ ኣካይድና ምስኦም ሕጂ እኮ በቃ ከምኡ እኮ ተሓፂብካ ናብ ጭቃ እኮ እዩ ዝኸውን ዘሎ ተሓፂብካ ናብ ጭቃ እኮ እዩ በቃ ብኣውርኡ ትግራይ ዘሎ መሪሕነት እንዳተቃወምካ እዩ እሞ ትቃወሞ ነጥብታትስ እቶም ሕጂ ኣባና ዝፍጠሩ ዘለዉ እኮ እዮም በቃ እቶም ሞንጎኻ ምፍልላይ ኣብ ሞንጎኻ ምጥልላፍ ትባ ናብ ምባልኣት ኢና በቃ ሕጅስ መን እዩ ኣነ እቲ ህዝቢ ዘሕዝነኒ ዘሎ ሲምባዕርኪ እቲ ህዝብስ መን ኣብ መን ተስፋ ይግበር ሕጂ ኣብ ሕወሓት ተስፋ ከይገብር እቲ ሕወሓት ትሪኢ ኣለኻ ኣብቲ ደላይ ለውጢ ተስፋ ከይገብር ንረአ ኣለና ነንባዕልናስ እንታይ ንኸውን ኣለና ዝፍለጥ የሎ ኣብ ኣተለክ ሒዝካያ ትኽእል ሲ ሕቶክ ሓተካሲ ከቢ ኣሌኩም ክል ነገር ሲምባዕርኪ ዶ ደይቦ ግን እንታይ ክብለካ ደልየ ብክልተ ሰለስተ ሰባት ተቐጭቕ ወይ ግጭት ሲ እንታይ ኖርማ ሃምዚ ና ቃልሲ ኮምፕሮማይዝ ምግባር ማለት እንታይ ማለት እዩ ኣዩ ሕዚ ሲ ሰለሞኒ ተስፋይ ራያ ስለተጨቃጭቁ ሲ ቃልሲ እንትልገብር ድዩ ኣነ ባይዘወይ ኣይሮክያ ናይ ሰውነ ናይ ተስፋይ ነው ይኮነ ናተይ ዶልፊን ተረዲእካ ድዩ እቲ ነንሕልያ ናይካ ተረዲእኒ ግን እዚኣቶም ስለተጨቃጭቆ ወይ ተስፋይ ራያ ዝኾነ ነገር ስለዝኾነ ሲ ናይ ህዝቢ ትግራይ ድሌት ኮ ህዝቢ ኮ የለን ትባዕ ካሊእ ለኮ ክመፅ እዩ ካሊእ ተስፋይ ራያ ኣነ ሓፈሻዊ የዛረብ ነረ ዶልፊን ዓርኪ ተረዲእካ ሓሳብካ ኣነ ሓፈሻዊ እየ ብስሩት ኣብቲ ቃልሲ እምበር ናይ ዋንደይን ናይ ተስፋይን ጉዳይ ኣይኮነን ኣብቲ ሓፈሻዊ ግን ንምንታይ መስለካ እዚ ኣተሓሳስባ ገደብ እንተዘይተገይሩሉ ተተሓሳስባ መሰረት እንዳሓዘ እዩ ዝኸይድ ኣብቲ ዝቃለስ ዘሎ ተራ ዝበሃል ኣባል እውን እንከይተረፈ መሰረት ስለዝሕዝ እቲ ቃልሲ ንኸይዕወት እቲ ቃልሲ ንድሕሪት ንኽጉተት እዩ ዝገብር ምክንያቱ ንሪኦ ኣለና ኢናኩ መሰረት ስለዘይሓዘ እኮ እዩ ሲልካ ከም ሓላዊ እንታይ ኮረቻ ዘይብሉ ፈረስ ከምኡ ስለ ዝገበርዎ ከዮም ትውድብ ሕጂ በትን ተቐማመቃቂሉ በቃ ኣድራሹ ጠፊዎም ዘሎ ኣባና እውን ንሱ እዩ ክኸውን ብሓደ ብክልተ ብሰለስተ ሰብ ዝተፈጠረ ብልሽውና በቃ መሰረት እዩ ዝሕዝ እዚ ባህርያዊ ናይ ትግራይ ፖለቲካ ባህርያቱ እዩ እዚ ንኸይኸውን ግን ክንዓግቶ ኣለና እየ ዝብል ዘለኹ ኣነ እምበር ኣብ ውልቀ ሰባት ብዛዕባ ምእማን ዘይምእማን ኣይኮነን ኦፍኮርስ ኣብ ውልቀ ሰባት እምንቶ ዝገብር ዘሕድር ህዝቢ የለን ወላ እቲ ተቃላሳይ እውን ከምኡ እዩ ግን ከ ሱቕ ኢልና እንድሕር ኣቢልናዮ በቃ ሓድነት ክንፈጥረ ይንኽእልን ቃልስና እውን ክዕወተ ይኽእል እዚ ስለ ዘተሓሳስበኒ እየ ከም ሓፈሻዊ እየ ዝገሉ ዘለኹ ካብዚኣ ግን ካብ ዘፈላልዩና ዘቀራርበና ብዙሕ ነገር እዩ ዘሎ በቃ እዞም ሰባት እዚኦም እኮ በዓልና ኢና ሽም ነውፀሎም ዘለና እምበር እኮ ብሓደ ዝሰርሑ ሰባት ከ ብፍላይቶም መዓበይቲ እዚ እንታይ ይበሃል ነይሩ ብዝሓለፈ ጌታቸው ረዳን ጻድቃንን ኣፈላላይ ከም ዘለዎም ተገይሩ ኣብ ሚድያ ክወቃዕ ፀኒሑ ብዝሓለፈ ትሪኡ ኢኹም ጌታቸውን ጻድቃንን ግን ብሓደ ዝሰርሑ ሰባት እዮም ዝኾነ ናይ ፅልኢ ብክስታይ ኣይትሪኦሎምን ኣብ መድረክ ብሓደ ይርከቡ ብሓደ ይመርሑ ኣብ ዝኾነ ይኹን ወላፍቲ ናይ ፌደራል ጉዳያት ብሓደ እዮም በቃ ተፈላለዮም ሆነ ይፈልጡ እቲ ፖለቲከኛ ግን ክፈላለዮም ይፅዕር ናይ ጌታቸው ከምዚ ዝበሉ እዮም ናይ ጻድቃን ከምዚ ዝበሉ እዮም ናይ እብርሃም ገለገለ እንዳበለ ኣጀንዳ ይዝህበና ድሓር ንሕና ኣብቶም ኣብ ናይ ውልቀ ሰባት ንእሰር ነንባዕልኻ ምንጫስ ነንባዕልኻ ምንኽኻ ይመፅእ ማለት እዩ ካብኡ እቲ ቃልሲ ጉተት ኣብ ከምዚኦም ዘሸምሙና ዘሎ እዚኣ ከዓ ናይ እንዳ ሕወሓት ኣጀንዳ እያ ናይ እንዳ ሕወሓት ሓሳብ እያ በቃ ሕወሓታዊ እንተዘይኮይኑ እዚኣ ክገብራ ይኽእል እንባዕልና እንተኮይናስ ባዕልና ክንፈትሖ ንኽእል ኢና እየ ዝብል ዘለኹ ኣነ ስለዚ ሓደ ስሩብ ሚድያ እንዳወፃኻ ቃልሲ ዝኣክል ሒዝካ ኣብ ሚድያ እንዳወፃኻ ከምድላይካ ምዝራብ እዚ እውን ኣደብ ክግበረሉ ክእል ኣለዎ ሚድያ ስለ ዝረኸብካ ጥራይ በቃ ጻድቃን ከምዚ እዩ ጌታቸው ከምዚ እዩ ገለ ከምዚ እዩ እንዳበልካ እዚ ኣነ ኣግባብነት ኣለዎ ኢለ ይሓስብ እንተወሓደ ሓደ ዕላማ ሓንቲ ዕላማ ኣላትና ጻድቃን እውን ሕወሓት ንኽኣሊ እዩ ዝቃለስ ዘሎ ጌታቸው እውን ከምኡ ንሕና እውን ከምኡ ማለት እዩ በዚኣ እኳስ ንረዳዳ ኢና እኮ ይኮነን ተኻሊእ ሞ ይትረፈና ስለዚ መቃልስትና እዮም ዞም ሰባት እዚኦም ኣብቲ ዘፈላለየና ግን ክንረዳዳ ንኽእልና ፀገም የብሉን ካብዚ ወፃኢ ግን
بقى خنتاي مسلو له مسلوكم بقى ناي بعلخا ወይ ድማ ናተይ ትብሎ ልዕልነት ንምርግጋጽ ይመስል ሱቂልካት ውክስ ንጎኒና ጎናዊና ንብሎ ዘለና እዚ አግባብነት ይው ህዝብ ትግራይ ክልሃል ከሎ ኣብ መሪሕነት ጌታቸው ሰልፉ ወጽ ከሎ ህዝብ ይኹም ይኹምኩ ብዘይ ምንም ናይ ከባቢ ፈላላይ ብዘይ ምንም ናይ ዓሊት ዶ ናይ ግዛዕዶ ፈላላይ ጌታቸው ክመጽ ከሎ ሆይሉ ተቀቢልዎ ሁሉ ህዝቢ ኣብ ኩሉ ዘዋታት ይዝለኩም ዘለኩም ብዘይ ፈላላይ እቶም መራሕቲ በኸባቢ ስለዝጠመቶም አይኮነን ብዙኾነ ዘራኽም ጉዳይ ሆነ አይነበረን እኮ በሓደ ኢልና ተላዒልና በቃ ህዝቡን ኮሚና ዘለና ኣነ ንባዕለይ ኣብያ ዘለኹ ምንም ዝተለወጥኮ ነገር የብለኝ ትማሊ ድግፎም ነይረለኹ እውን ይድግፎም ኣለኹ ኣይተለወጥኩ ኣይተቐየርኩ እዚ ክብል ከለኹ ግን ጌጋ ይርእን ማለት ይኮንኩም ጌጋ ናረኣኹ ስቁ ኢለ ይቐፅል ኣነ ጌጋታት ንኽኣሊ ጌጋታት ንኽእርም ይፅዕር እምበር ምክንያቱ ተቃላሳየ ጌጋ ናይ ምእራም ተኽእሎ እንድሕር ዘይሃሊኒ ኣነ ተቃላሳይ ክበሃል ይክእልን ጌጋ ብዝተረኸበ ቅፅሪ ከምቶም ሕወሓት ዝገብርዎ ዘለዉ ሚድያ እንዳረኸብካ ስቁኢልካ ፍቆዶ ዝዝርጋሕ እንተኮይኑ ግን ቃልሲ እየ ዘዳኽም ንባዕለ እየ ዝቐትል ዘለኹ ማለት እዩ ንባዕለ እየ ዝቐትል ዘለኹ እዚኣ ከዓ ቃልሲ ክትከውን ኣይክእልን ኣካል እቲ ቃልስናስ ንግበሮ እቲ ናይ መፍትሒ ነጥብታቱ ኣካል እቲ ቃልሲ ንግበሮ እምበር ሕዚ ዝካየድ ዘሎ ማለት መመልስና እኮ ክንወሃብ ንኽእል ኢና እቲ እውን ትዝኣምነሉ ጉጅለ ኣነ ሓቀኛ ክብለካ እዩ እቲ እውን ትዝድግፉ ኣካል ገለ ሓቀኛ ክብለካ እዩ ነንባዕልኻ ኢኻ በቃ ኣብ ነንባዕልኻ እዩ ዝኸውን ዘሎ ትቃልሲ በዚ ከዓስ ክንተኣማመነ ይንኽእልን እዩ ኣነ ደስ ዝብለኒ ተስፋ ይኹን ጻድቃን ይኹን ኣብ ሓራ መሬት ዘለዎም መራርሓ ይኹኑ ኣብ ሓንቲ ኣዳራሽ ተኣኪቦም ኣነ ክዛተዩ ይደሊ ከዋግዑ ይደሊ ኣፈላለዮም ክፈትሑ ይደሊ ከም ሓደ ተቃላሳይ ከምኡ እንተኮይኑ እዩ ፀገም ትግራይ ክፍታሕ ዝኽእል እዩ ዝሓስብ ዝነበሮም ጉለታት ኣሪሞም ናብ ሓደ ዝመፅሉ ስሩዕ ዝኾነ መሪሕነት ዘተኣማምን ድልዱል መሪሕነት ክፈጥሩ ዳ እምበር ናተይባ ብዝብል ንሕና ንስኹምን ናብ ዝብል ተሓሳስባ ተሸሚሞም ቃልሲ ከጓትቱ ኣነ ድሌት ኣይኮነን ከም ሓደ ደላይ ለውጢ ኣነስ ኣብ ሓደ ዳራሽ ክእከቡ እየ ዝደሊ ክዛተዩ እየ ዝደሊ በቃ ፀገማቶም ክፈትሑ እየ ዝደሊ በቃ ስሩዕ ዝኾነ ዘተኣማምን መሪሕነት ክህነት እየ ዝደሊ ኣነ ከም ናተይ እዚ እንድሕር ዘይኮይኑ ግን ደቂ ዓበይቲ በቃ መከራና ኢና እናውሕ ዘለና ሽግርና ኢና እናውሕ ዘለና እዚኣ ንኸይትኸውን እዩ በቃ ትስጋት ስለዚ ንሕሰቦ በቃ ሚድያ ስለ ዝረኸብካ ማንም ይኹን በቃ ናይ ባሕቂ ዝብለኩም ዘሎ ሚድያ ስለ ዝተረኸበ ጥራይ ኣምፂኻ ንፃድቃን ምዝንጣል ኣምፂኻ ሓሳብ ምቋም ካሊእ ምዝንጣል ምንሻው ምባል ግን ካብቶም ሕወሓት እንታይ ተፈሊና ዳእሙ ኣነ ንጌታቸው ክፀርፍዎ ከሎ ማለት ብሓሳብ ክብልዎ ከለዎ ይኮነን ዘይስሙ ክወሃብ ኩሉ እንገብግበኒ ንዓይ ጻድቃን እውን ከምኡ ተመሳሳሊ ካል ተስፋይ እውን ከምኡ ካልኦት እውን ከምኡ ደለይቲ ለውጢኦም ተቃለስቲኦም ኢለ ስለ ዝኣምን እምበር ካሊእ ኣይኮነን ካብ ካሊእ ኣይኮነን ከምቲ ተስፋይ ክብሎ ፀንሐ ሰባት ካብ ምምላኽ ኣይኮነን ኣይነምልኽን ሰባት ንሕና ተቃለስትና ናይ ምንክብኻብ ተቃለስትና ናይ መሓዝ ቃልሲ ግን ኣለና ኩላትና ኣይኮነን ትማሊ ከማ ኢና ነርና ሕጂ ሎሚ እንታይ ተፈጢሩ እንታይ ስለ ዝተፈጠረ እዩ ሎሚ እቲ ሓደ ሓሊኹ ንቅድሚት ክመፅእ ዝሓስብ ዘሎ ንምንታይ እንታይ እዩ ክፍጠር መን ኢኸ ክቕበሎ ብስሩ ህዝቢ ትግራይ እዚ ናይ ምቕባል ሞራል ድፍረት ኣለዎ ዶ ብስሩ ኣሎ ዶ የለን በቃ በዛ ሕጂ ዝኾነት ርግፀኛ ኣብ ኮሜንት ሪኦም ነርኩም ተሓጒሶም በቃ ሽሻይ ፈጢሩሎም በዓልተኪዮ ጊፍት ዝብሉ ግዜ ኮይኑ ኦፍኮርስ ንምንታይ መሲልካ ቀጠጠብኩ 500 ይቡ ጊፍት ሪቐደ ሪኦ ነይረ ፀገም የብሉ ንሕና እንተወሓደ ንሕና ንሕሽ ንሕና ነንባዕልና ኢና ንዘራረብ ተተፀራረፍና ተተበልና ውና ብሓደ ምምፃና ዘይተርፍ እዩ ፀገም የብሉ ንሱ ንሕና ኣይከምሶም ተረዲኹምኒ እወ ግን ንምንታይ ይመስለኩም ንህዝቢ እንዳሓሰብኩም በቃ ህዝቢ ንሕሰብ ህዝቢ ነቐድም በቃ እቲ ህዝብስ ካባናስ እንታይ እዩ ዝፅበ ዘሎ እንታይ እዩ ዝብሉ ግዜ በቃ ፅባሕስ መዓስ እዩ ሰላም ክኸውን መዓስ እዩ መፍትሒ ክመፅእ መዓስ እዩ ራህዋ ክኸውን እዩ ዝብል ዘሎ ጭንቀት ናይ ህዝቢ ንሱ እዩ እዚኣ ክትቀላጠፍ እንተደሊና ቃልስና ክነቀላጥፎ ዘለና ከዓ ንሕና እዩ ሓድነት ዘይብሉ ቃልሲ ብምንም ተኣምር ክዕወት ኣይኽእል እንተወሓደ በቃ ንከኣል ንከባበር ነንባዕልና ኣነ እዚኣ ክብል ዝደሊ ኣብቲ ነፍቲ ነይበልኩን ሚዛናዊ ዝኾነ ሓሳብ እየ ዝህብ ዘለኹ ቴንኪ ክብለለ ቴንኪዩ ከቢ ቴንኪዩ ክሪተር መቐፀል እሞ ካብኡ ዘልፊን ክንበክያና ካብኡ ጓራያ ትብሎ ነገር ተሃልፎ ኣነ ሓሳበይ ሃውኹይ
أنا كيبي زها حسب تعمل صبوي ما أخل خنا تندل يونسي مسألة أو نجر لحوفنا الخير زوما حرام يوم حرام مريت وزيم للو مرحتنا مالت توما لعل للو مالت بزح إكسبرينس ونا لو مينو بزح نجر اللي تقال سنة تقدميت مكخل تعمل حجزتيو ترديهم لهم ولا قاتنا من سي بزوالس تي كعوته زغل تنامن سي من قصاص تخونه جن افتو هامجرنا هم نخد وتنورم المحز النورم اكسبيرينس دا ناس دجنيوم ترديهمني بخومي لاك نوصل لقبنا درو درو جن تايو تي مسرته وحسب ايزو تخزل لعل له خزمنا لاش خاتم حدش كون كوني خلي انا هنا جن اوزي هوي الناس اللي نريو لنا وزح ساقمات اللووي خازي كعريك خلال لوي من الوقت تو أجلس أنا أوفيشالي بميديا بمخانو زياد توصل نجرت اللي تخونيا كنت ساقمات كنا لوي أفت بيت مغرزنا نفسي أفت بيت مغرس من يمتعكيو من خيوم لي تعكو بصورة قالس خمني الكارس ولا لو الكارس الذي يخلو أي كارس يزول نجرسي بيت مغرن دحتو لخوين خاص بمولي خاتك نعمت تنسى يسوع عندرتا تسوي عسي شمتن بين القرية المخنيات يلي تنسى يسوع عندرتا تسوي بهم بارتس تريبا القرية اللوكخوني يولي ترديهمني كسوع عند حقوينو بيت مخرن عند حقوينو لكل الحواسة وكخون اللوي كون دقنا أفتسوا عون نوع اللوخان أنتني يوم بايزوي أفتنا بيت مخريا أفتنا بيت مخرن دياتا وانا تلعلت هم يخون يتصاوع عادي يسرو خكلني يخوني كله كسوع له الجبوي تنايل حتى للو مال من على تخزي أو زي لهم هم زي مسلم جلا يخوني حزي قال سناينا نعر لنا أو كايدا سيس أجمل لنا زيادة رحوني خونتي أو شاراتون هوتيل تجبره أو سكايلاي أمين كابيتال هوتيل ونتجبره نوع اللي خون حلاف زلاف سل النوري خذنا نسي سخم سلالي تصوعهم دي هم زي أتخون للخمي جدا كصوع على جبؤه أفت قال سنا أفتنا حزنا يللنا قال سي زرعله كونتريبيوشن للون حقينا أفت بيت مغرب ليس وعلى المغنيات تاني سنا حميد قر سلازي كصوع على جبؤه وين كصوع له خذ خاص سلالي تصوع خاصين من تاي عند حرت زرعله كونتريبيوشن هاللي نخوينه جدا يكصوع عن الجبأ من تاي تصوع خيله كنا قرب مسألة أنا اللي يخون خط جيجينياس تلاقي صوّع أكالي جيجينيا سلازي أبكايدا للو حلاف زلافي كون دجنا ما نسي معزي يوم ريم أبد شار اللو بتدحر بجلة تدفيوز مسألة مهور من نسي بوليتيكينياسي أبد ساسي للو أجمعتو كسمعوا ونيخالي قرفلوا ونيخالي وزي حزوا بسرو تودي كودون بسرو حق زوي نقرأكم ولا تجمعت للعاتم كسمع له ويد ما كحتتي بيرؤموني في التي أبي هم تجنيموني إلي تايت لهم كود وق خلله من تايل جيتاش وردا زغل تاعهم تي زغل فرسس لوتا هزوكو قني نيرو من سي قني نيرو سلالي تسرح كوي وا جنرال تاركان تخوينسي ويد ما جيتاش وردا تخوينس وين ناقري صبوي دبلوماسيا ومنسومنيو كسرح له وخذي لكم له نحن يسرح خوينس وأي تسرح لخاي نقح مالت سي تاعي حدياتو كتروح لكم وي أنا إحنا لقد بيت كنوصلوا مالت سي تاعي تقومي أو زي لهم محوات كلهم مالت جنرال أركان أنا بوزيتيفلي جيتا شوردا دقيفنا يوم تينا كوينا خندينا غيرنا هنا جيتا شوردا جنرال أركا بنوسم سوما موسى زغوني خوني بوتو زحازو ونا هزو علامة جن أما قال لها الليو بلي أقبل تدفعت اللو مالتي حقنا يمنا دكفنا يمنا بميديا يخون ولا بسلمة وسلفي يخون ولا بتتفل عليه ملكوع مالتي خازن دقنا تقال سناسي تمنسي يمرر له تدلاي لوطي يمرر له تزنا وين يدل له كاوسم دغورو اكتيفيتي ندحلي له خوينسي نمنتاي اكتيفيتي نمنتاي يخم بدم غيركم لي تسرحوا مالتي تاعي حدياتو زيك تحزوا لقبكم منسي أي تودي منسي لكاتته أكايداون يخوني لخدللو وزي لا تخكلني على جوكي مبر جيتاچو ردان
ويدما جنرال صركان دبرتين معره يوم لا نايخنا نناغر لنا نا علامه فلالا يمناي ህዝቢ ትግራይ ዝኹሉ ፋሕፋሕ ኣቢልዎ ዘሎ ኣብቲ ውሽጢ ዘሎ ድሕር ጉጅለይ እዚኦምና ኣንሕና ኣውዚ ለለና ምስሊ ጀነራል ጻድቃን ዋላ ኣንሕና እውን ካልኦት እውን ደለው ናይ ሰራርሓ ናይ ኣካይዳ ፀገም እኔና ኢና ንብለለን ዋ ብስሩ እውን ተን ዝርከበን ካብ ፌደራል መንግስቲ ለምፅወን ዝኾነ ሃፍቲ ተልዩውን ወይ ድማ ሚድያ ድዩ ዝተፈላለየ መንቀሳቐሲ ማለት ልትውዳበታት ድዩ از گبر نای هفتی انتن اگابرا اون تجمع لکوی بایزوی نوری تجمعات الله سلزی کعرّ الله وای بتله دم امن سیز گبر انکس کاسی بکعش شیء میلون منیو سوقیا میلون نیو وا تاهم تول نالهم تاز سبقت وداوکو وید ما تاز تنکس اصل الله کل حرام ریتیا ናይ ህዝብ ግንኙነት ወይ ድማ ሰዎቹ